بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گڑتی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ اے دیوان ءَ پہ شما سمبہینیت و اڑ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچی مئے پینل آپریٹر، مئے گوما تکنیکی کمکار انت خالد سہیل بلوچ، گوں من نگران انجینئر نصرت اللہ انت و سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر ئیگ انت۔ مروچی دو شنبہ ءِ روچ انت و جون ءِ ماہ ءِ 10 تاریخ ایں، 2024 ءِ سال ایں، روچ مروچی دو شنبہ ئیگ انت و ذوالحجہ ءِ مروچی 3 تاریخ انت، 1445 ہجری۔ مڑاداراں، جہد کنیں کہ گوں شما گپ و تران بہ بیتیں، گوں شما انٹریکشن و نزیکی و سیادی بہ بیتیں۔ من دو توسطاں، بزاں دو تہراں، یکے شما مارا میسج کت کنے، پیغام راہی کت کنے، کلوہ راہی کت کنے و دیوانا بہر زرت کت کنے۔ پہ کلوہ راہی کنگے ہاترا وتی موبائل ءِ نوشتہ جاہ ءَ چی مارا میسج کت کنے و پدا اودا راہی بکنت اے نمبرانی سرا، 03172446760 ءِ سرا۔ و ہمے دابا اگاں شما تچک ءَ تچک گوانک کنگ لوٹے، ٹیلیفون کنگ لوٹے، گوں ما جڑگ لوٹے، گڑا مئے لینڈ لائن نمبر انت 08524117779 ءِ سرا۔ مڑاداراں، ما دائما جہد کنیں کہ گوں شما گپ و تران بہ بیتیں، گوں شما نزیکی بہ بیتیں۔ نوں دیوان ءِ بندات ءَ کائیں چندے دانکانی نیمگا۔ مڑاداراں، ما وتی زبان ءِ شیرکنی ءَ سرپد بہ بیں۔ مئے زبان چہ درستیں زباناں چہ شیرکنتریں زبانے و چہ ہچ زبانے ءَ پدا نہ انت۔ مئے زبان ءَ گال سک باز انت، بلے ما وتی زورمندیں ہما گالانی باروا سرپد نہ ایں۔ اگاں ما وتی زورمندیں گالاں گسدگوار بکنیں، اے بلوچی ءِ زورمندیں گال دل ءَ وشنود کن انت و گمے ءِ تہا بر انت و ارساں چہ جہلانکیں زر و ساوڑے ءَ کار انت و ہنارکاں جہلاد کن انت، گوں لہڑیں ہما ترپے جیگ و ہما کٹ ءَ رچ انت و دگہ اے زورمندیں گال زانتے بکش انت و جہان ءَ آباد ہم کن انت۔ بلے وہدے کہ ما وتی زبان ءِ شیرکنی و گالانی ہما رچ و پیم و رد و بند دیگ بہ زانیں، وتی ہما زبان ءِ نیمگا دلگوش بدییں، دلگوش گور بکنیں، مئے زبان بلاہیں زبانے۔ مئے زبان مئے لبزانک ءَ شاہگان کنت۔ اگاں ما و شما درست وتی زبان ءِ ہزمت ءَ چو اے دگہ زبانانی پیما بکنیں، گڑا یقیناً کامیابی و کامرانی مئے راج ئیگ و مئے قوم ئیگ و مئے زبان ءِ بیتیں۔ ہچ نظامے مکمل نہ انت۔ کجام نظام انت کہ کسے بگوشیت کہ ہر عیب و قصور ءَ آ پاک انت؟ بلوچانی قبائلی نظام ہم چو ایندگہ نظامانی وڑا سرجم گوشگ نہ بیت، بلے ہما عہد، ہما باری، ہما دور ءِ ضرورتانی ردا ہمے نظام جوڑینگ بوتگ کہ صداں سالا ایشی ءَ بلوچی سیاسی و معاشرتی و قبائلی ضرورت پورا کتگ انت۔ تو اینکرا سالاں رند کائے و گوشے کہ آسک گندگ بوتا۔ و علمی ہبرے نہ انت اے۔ ایش باید انت کہ ہما عہد ءِ مردماں بگوشتیں۔ اگاں ما بچاریں کہ قبائلیت ءِ تہا پرشت و پروش و رد و ہما گچین جاری عملے و ایشی ءِ شری و گندگی ءِ حداں ہم ہما مہلوک وت مقرر کنت۔ انوگیں وہدا اے نظام آ رنگا نہ انت کہ چاکر ءِ عہد ءَ بوتگ یا میر نصیر خان نوری ءِ دور و زمانگاں بوتگ یا انگریزانی آہگ ءَ و سر بوتگ۔ انگریزانی زمانگ ءَ ایشی ءِ اصل شکل بدلینگ بوت، پمیشکا اے نظام بلوچانی دردانی دوا نہ انت۔ مڑاداراں، ما مرچی گپ جنیں ہما ردکاری ءِ بارہ ءَ، ہما ترتیب ءِ بارہ ءَ کہ ہر چیز ءِ یک ردے، ہر چیز ءِ یک ترتیبے۔ اگاں من تو یک لوگے ہڈ کنیں، یک کمرہ ءِ کوٹی ہڈ کنیں، آئی ءِ ہشتاناں بنیاد ءَ چہ کہ چوٹ کنیں، گڑا آ سربرا چہ چوٹ گندگ ءَ کیتیں۔ گوشگ ءِ مقصد اش انت کہ من تو ہرچ ہما کارے پہ ترتیب، پہ رد بکنیں، بزاں گوں وتی ہما دور اندیشی ءَ گوں جست ءُ پرس ءُ مشورہ ءَ چہ بکنیں، گڑا یقیناً من تو سوبین بیں۔ اگاں نا من تو جست ءُ پرس نہ کت یا من تو ردکاری نہ کت، گڑا یقیناً من تو پروش وریں ءُ من تو یک ردیں، یک رنگراہے ءَ رویں ءُ ہمودا مانگیشیں۔ ءُ جہد ہمے بہ بیتیں کہ وتی لوگی ذمہ وارینی ردکاری بہ بی یا وتی ہرچ ہما کار کہ بہ بی، وانگ ءُ زانگ بہ بی، کنوری ءُ لوگانی کار بہ بیتیں، زالبولانی کار بہ بیتیں، اگاں اے ردکاری ءِ ردا نہ بنتیں، گڑا یقیناً مردم پشت کپی۔ ہستیں دور مشینی دورے، بلے پدا ہم ما پشت کپتگیں کہ ما بجلی ءِ سرا ہیں، ما لینانی سرا ہیں، ما بلکنا برگ ءُ بجلیانی کرتاسانی سرا ہیں۔ گڑا ایشی ءِ ہم وہد ءُ پاس سک کم انت۔ ءُ ایشی ءَ را ہم کجام بھی ٹیمبا ایشی ءِ وہد ءُ پاسانی تہا ما زانت نہ کنیں کہ انو مئے کیچ ءِ دمگ ءِ ما گپا بجنیں یا مکران ءِ دمگ ءِ گپا بجنیں کہ ادا بجلیانی یک مزنیں بحرانے اتکا ءُ اے بجلی ءِ بحران ءِ سبب یقیناً گوات کاہنتیں، انو مچ پروش ءُ ہم پروشیں ءُ اے گوات کہ کاہنتیں ءُ اے کمبہاں دور دیاں، انو اے انڈے کہ اے تی جکی گورا چی کہ بجلی پیداگاں، گڑا اے روٹا چی ہپت مزنیں کمبہ کپتہ کہ ایشانی واسطہ یک بلاہیں وہدے پکار انت کہ اے ہڑ بہ بنتیں۔ ءُ انو استیں بجلی چہ نیشنل گریڈ ءَ چہ مارا رسگا انت اور اے ہم 2 2 کلاک ءِ سرا کم بجلی انت ءُ 2 2 کلاک ءِ سرا مارا رسیت۔ بلے ما ہمے 2 کلاک ءِ تہا سک باز کار گیشینت کت کنیں۔ وتی گداں ششت کت کنیں، وتی موبائلاں چارج کت کنیں ءُ وتی بیٹریاں چارج کت کنیں کہ مارا ضرورت پش کپیتیں، شپا لیٹ یے یا پنکہ یے کہ گرمیں زمانگیں ءُ گرم انت، موسم ہم گرم انت ءُ پمیشکا مارا شمارا جہد کنگی ایں کہ ما وتی ہما ردکاری ءَ گوں تیزی ءَ بکنیں کہ منا وتی موبائل ہم چارج کنگی، منا وتی گد ہم واشنگ مشین ءَ شودگی، منا آپ ہم گرگی، منا وتی باگ ہم مینگی ایں، گڑا یقیناً مردم سوبین بیتیں۔ ءُ اے بارہ ءَ مرچی مئے گوں شما گپ بیتیں کہ ما وتی ردکاری ءَ یا وتی رہبندکاری ءَ کجام حساب ءَ ہڑ دیئیں ءُ کجام حساب ءَ وتارا گیشینیں۔ انو تو برو ہر لوگ ءِ توکا آپ ءِ ضرورت، آپ یک بنکی ضرورتے کہ بنکی ضرورتانی توکا یکے آپ انت ءُ دومی گوات انت، اے دوئیں کہ نہ مان انت، گڑا یقیناً مردم ءِ زند جنجال بیت ءُ مردم پریشان بیتیں۔ گڑا ایشانی اسٹور کنگ، ایشانی ری اسٹور کنگ ءُ ایشانا پدا ما بگوشن کہ دوبارہ ما ایشانا چون کارمرز کت کنیں، گڑا اے دوئیں کلاک ءِ بجلی ہم پہ ما باز بنت، یا کہ ہمے ردکاری ءِ ردا منی تئی سک باز کار گیشینتیں ءُ منی تئی سک باز کار دیمروی کننتیں۔ گڑا رویں پربندیں نیمگا ہمے ردکاری ءُ رہبندکاری ءِ سرا گپ ءُ تران کننے کہ شما وتی زند ءِ راہ ءُ رہبندانا کجام وڑ ٹہینتگ ءُ شما سہبا چنچو بجہ پاد کائے ءُ شما چہ پیما وسپے۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ مڑاداراں، مہر، ہمدردی، رواداری، نزیکی ءُ پہ دگراں یا دگریا حب ہما بے مثالیں واہگ انت کہ بنی آدم ءَ را توان بخشائیت۔ گوں دومی ءَ شری ءُ وفا ءِ سکین ءَ دنت ءُ پمیشا گوشنت کہ مہر ہدا انت ءُ ہدا مہر انت۔ گوں سرزمین ءَ مہر، گوں قوم ءُ راج ءَ مہر، گوں پت ءُ مات ءَ مہر، گوں برات ءُ عزیزاں مہر، گوں کس ءُ وارثاں، گوں زال ءُ زہگاں مہر۔ گوں ہمساہگاں مہر، گوں قدرت ءَ مہر، گوں خلقت ءَ مہر، نمیرانیں جوزہے کہ آئی ءِ دامن پراہ ءُ شاہگان انت۔ اے انسان ءِ وجود ءُ آئی ءِ تب ءُ ہیل ءَ پدر کنت ءُ ہمے مہر انت کہ آئی ءِ ہون ءَ مان انت، ہمے کہ دائمی انت، نمیران انت۔ مہر ایوکا یات ءُ یاتگیری ءِ نام نہ انت، اے گوں یک فکرے ءَ ہمبستگی، پیوستی ءُ نزیکی ءِ پر مڑاہیں اومان انت۔ اے پہ زانت انت، پہ کزد انت۔ اے بنی آدم ءِ مستریں شری ءُ پر مڑاہیں نزوری انت ہم، چیا کہ بنی آدم ءِ وجود چہ یکیں ہما رگ ءُ ریشگ ءَ انت، پمیشکا گوں دگر ءَ مہر آئی ءِ فکری ءُ جسمانی گزرے، وگرنہ مردم چہ مردمی ءِ ہما کٹ ءُ رجا روت ءُ حیوانی یا رستری سیمسراں سر بیت انت۔ مہر پہ غرض بوت نہ کنت، چیا کہ وتی ءُ درآمدی ءِ فکر گوں مہر ءُ ہما پرشانی ءَ بندوک نہ انت۔ چرائی ءِ ہما حداں در انت، بلے گوں ہمے وتی ءُ پیوستی ءِ مہر ءِ حداں گیشینیت۔ گوں درآمداں مہر، مہر ءِ شاہگانی ءُ ابدمانی ءَ پدر کنت۔ مڑاداراں، ما رہبند ءِ سرا گپ جنگا ایں، ما ردکاری ءِ سرا گپ جنگا ایں، ما وتی ہما ذمہ واریانی پیلہ کنگ ءِ سرا گپ جنگا ایں کہ کم وہدا باز کار کنگ ءُ کم وہدا وتی درستیں کارانی گیشینگ، گڑا اے تئی ردکاری بوت کت کن۔ ہرچ کارے پہ ترتیب بہ بی، یقیناً گڑا مردم سوبین بیتیں۔ شما گوں ما جڑت کت کنے، 0852411779 ءِ سرا۔ تنا وہد اتک شمئے ٹیلیفون کہ کاہنت تو آوار کنگ باں، اگاں ناں گڑا یک پربندے نیمگا شمارا بریں۔ دلگوش ءَ گوں اے جوانیں پربند ءَ بکنیت۔ یقیناً ما مرچی گپ جنگا ایں، گپ ءُ تران بوگا انت، رہبند زندے ءُ زندے راہ ءُ رہبندانی بارہ ءَ، وتی کارگشادی ءِ رہبندانی کہ ما ردا کہ کنیں، مئے کار گشاد بنتیں ءُ یقیناً مئے زند وشیں وڑیا گوزیت یا روچ ہم سرجم بیت۔ شما ہم گوں ما جڑت کت کنے اے بابتا کہ شما سہب ءِ سرا چچکا پاد کائے ءُ پدا شپاں چہ ٹیما وسپے ءُ آرام چہ ٹیما کنے ءُ شمئے ذمہ واری چون انت۔ تو پہ ترتیب ہر چیز پہ کارے یک طریقہ طرزے بیتیں، یک کارے کنگے یک وڑ ءُ پیمے بیتیں۔ ہر چیزا کہ تو بے ڈنگا کنے گڑا کارے جند ہم نہ بیتیں۔ ءُ اگاں ما نارشتے بہ بنائینیں، گڑا آئی ءَ را پہ وڑ ما بہ بنائینیں نے، ءُ پیسرا آئی ءِ ہما کہ ساز ءُ ساماناں، ٹماٹریں، پیمازیں یا گوشتے یا ماہیگی یا سبزی یے، آہانا شری ءَ شودگ ءُ پدا آہانا ترونسگ انت ءُ آہانا الگ الگ ایر کنگ انت ءُ درستیں کار وتی نزیک ءَ کنگی آں۔ چوشکہ آسیں، اگن دارئیگ انت یا گیسئیگ انت، آئی ءِ نزیک ءَ چون بوگی انت ءُ سجہیں چیز ترا چون ترتیب دیگی انت۔ اگاں ناں، تو آسارا روک کتا، تو نوں روئے وتی ماہیگا یا گوشتارا شودئے، گڑا تئی اودا آس ضائع بوگا انت، گڑا اودا تو نقصان بار بوگا ئے۔ گڑا ایشی ءَ چہ بہتر ءُ شرتر ہمیش انت کہ تو پیسرا وتی ہما کارا بکن کہ تو نقصان ءَ چہ کم از کم نقصان ترا بہ بیتیں ءُ وتی کار رہبندی ردا کہ بہ بنتیں، ہما تئی ورگ پہ وہد تیار بیتیں، ہما ورگ پہ وہد جریدگ بیتیں ءُ آ ہم تئی دل ءُ جاناں کپیتیں۔ بلے ناں، اگاں تو اے ڈول کنے گڑا یقیناً یا تئی ورگ ءِ توکا یا تئی لوئی ءَ سوچی یا کہ تئی ورگانی یا ذائقہ ءُ تام نہ بی۔ ادا تو شتے گوشتارا ششت، پدا تو شتے ٹماٹرانا، گوشتارا مان کو رندا ٹماٹر مان کتا ہم نہ بی۔ او پیسرا مسالہ مان کت ءُ رندا ٹماٹر مان کتا ہم تئی ٹماٹر نہ بناں، ہڈ نہ بنتیں۔ نوں گپ ءِ گوشگ ءِ مقصد اش انت کہ ہر چیز پہ رہبند ءُ رد، ہر چیز پہ طریقہ ءِ سرا بیتیں۔ ءُ شما ہم گوں من جڑت کت کنے، مئے نمبر انت ہمیش، 0852411779 ءِ سرا۔ مڑاداراں، او دومی نمبر کہ ما شمارا گوشتگ ات، ہما نمبر ءِ سرا کہ ما شما میسج راہی کنے، گڑا آ نمبر انت 03172446760 ءِ سرا۔ اے وہدی پاکستانی گچین وہد ءُ پاسانی ردا نیمروچ ءِ ساعت، بیگاہ ءِ ساعت بلکنا 3 بج ءُ 42 منٹ بوتگ انت۔ ایوکا پہ دیوان ءَ 8 منٹ پش کپتگ انت ءُ شما گوں ما جڑت کت کنے۔ 8 ءَ را ما 3 منٹ انگا کم کنیں، گڑا 15 منٹ انت۔ 15 منٹ، ما بگوشاں کہ نا، 18 ءَ را ما 3 کم کنیں، گڑا 15 منٹ بنت۔ گڑا 15 منٹ پش کپتگ انت شمئے ٹیلیفون لائنانی واسطہ، شما ٹیلیفون پدا کاہنت دیوان ءِ براہ جوڑ کنگ بنت ءُ شما من اے حالا بدیے کہ ریڈیو ءِ توار شمئے حد ءُ حبیلاں، شمئے گوشاں کپگان انت یا اناں، ءُ اگاں کپگان انت، کجام وڑا کپگان انت، گڑا شما مارا حال دات کت کنے۔ مارا ہمے امید ءَ چہ پر امید کہ چہ آپسر ءَ مارا گوش داریتیں پیر بخش ناز، ءُ چہ آپسر ءَ مارا گوش داریتیں بانک نازش، ءُ چہ آپسر ءَ مارا گوش داریتیں رشید ڈنڈاری۔ ءُ ما اے کلانی آپسر ءِ گوشداروکانی گوں دل ءِ جہلانکاں منت واریں۔ ءُ ہمے دابا مارا گوش داری چہ تربت ءَ شمع مسکین ءُ چہ تربت ءَ بانک شاری و مارا گوشداری چہ تربت ءَ، حیدر علی چہ زور بازار ءَ مارا گوش داریتیں۔ و ہمے دابا عزیز ڈولی مارا گوش داریتیں چہ تربت ءَ، بلکنا شیخانی بازار تربت ءَ چہ مارا گوش داری عزیز ڈولی و آئی لوگ لوگ مانے مردم۔ و ہمے دابا مارا گوش داراں گلزار شاد و آئی لوگ لوگ مانے مردم مارا گوش داراں۔ ما اے کلیں گوش داروکانی گوں دل ءِ جہلانکا منتوار۔ و خاصیں رنگا خاصیں منت بانک شمع مسکین ءِ۔ گوشی جی واجہیں لالک وش انت، ساپ انت۔ جی لک ہزار وار منتوار کہ آواز ساپ بہ بی سلئی ءَ گڑا یقیناً ما سرپد بیں کہ شما مارا گوش دارگ ءَ و مئے آواز دور و در روگ ءَ نہ انت، بلے شہر ءِ توکا مارا گوش دارگ بوگ ءَ انت۔ و مارا گوش داری چہ بگ زامرانی بازار ءَ چہ مئے دوست و دوزواہیں گوش داروکیں اسد برکت دیانی و ہمے دابا مارا گوش داری چہ جوسک ءَ مستری سرور و آئی لوگ و لوگمانیں مردم۔ ما اے کلانی گوں دل ءِ جہلانکا منتواراں۔ گڑا اے تنا وہد ءَ تک رویں دگہ یک پربندے نیمگا، پدا کائیں شمئے ٹیلیفون کہ ہوار باں و چہ شاہی تمپ ءَ جنید نور شاہی تمپی گوں منی کسانکیں گوہارانی ہمراہی ءَ و دیوان ءِ چپ و چاگرد ءَ دیوان اش کتا و نشتگاں دیوان ءَ گوش دارگا ہاں و وت ما وت ہم سوڑگا ہاں۔ وت ما وت ہم کارگشادی کنگا ہاں، بزاں کسی گدی ءَ شودگا ایں، کسی دگہ کارے کنگا ایں، بلے لازم ریڈیو ءَ اے ساعت ءَ نشتگ انت، گوں یونٹی ءَ، گوں یکجاہی ءَ مارا گوش داراں۔ ما اے گلیں گوشداروکانی ہم گوں دل ءِ جہلانکا منتواراں۔ دلگوش کنیں اے جوانیں پربند ءَ، پدا کائیں شمئے ٹیلیفونانی نیمگا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا اے توار قدیر واحد ئیگ انت۔ مڑاداراں، گوستگیں دوراں بازیں مردماناں یقین بوتا کہ ہر کسا پہ دیم ارواہ مان نیست، بلکیں باز کم مردم انچین انت کہ آہانا ارواہ مان۔ پہ مثال ہبرا اے ہم گوشتگے کہ مردین ءَ را ارواہ مان، بلے جنین ءَ را ارواہ مان نیست۔ لہتیں راجانی تہا ہمے گوشگ بوتا کہ جنین ءَ را ارواہ مان، بلے مردین ءَ را مان نیست۔ بازینانی ہمے ستک بوتا کہ ہما جنین کہ چک ءِ دراہ بوگ ءِ وہداں بمریت، آئی ءَ ارواہ مان بیت و دومی زند ءِ ابتدا ءَ کت کنت۔ ابید چریشی ءَ بازیں زانتکار و کواساں مردماناں سوگہ کتہ کہ ارواہ یک جاگہے نہ اوشتیت۔ آ بدن ءِ بازیں اعضاہاں مان بیتیں و مان بیت و روت و کیت ہم، چو کہ چم، پٹ، بنی آدم ءِ ساہگ، لاپ، ہون، جگر، دل و نپس یا ساہ ءِ پوری۔ ہندوستان ءِ بازیں قوم و راجاں ہمے یقین داشتہ کہ ارواہ کسانیں چیزے کہ دست ءِ ماتی لنکک ءِ سر ءِ پتنی ءِ برابر ءَ انت، تو آ مرگ ءَ رند ماں دل ءَ مانیت۔ ہندوانی مذہبی کتاب رگوید ءِ ردا یا آئی ءِ ردا کہ ارواہ ہما روژنائی انت کہ دل ءَ مانیت یا دل ءَ انت۔ بازیں یونانیاں گوشتگ کہ ارواہ آس ءِ پترشکے یا ارواہ زندمانی ءِ یا زندگی ءِ ہما توان یا آس انت۔ نوں مڑاداراں، ما رہبند سر گپ جنگا اتیں، بلے شما مئے گوما سیادی نہ دارگ ءَ، نزیکی نہ دارگ ءَ، ٹیلیفون نہ کنگ ءَ، گوش دارگ ءَ یا گوش دارگ ءَ نہ، نزانی۔ ما بگوشاں کہ وہد پاس ہم وتی گڈی سیمسراں سر بوگی انت، گڑا تنا وہد ءَ تک رویں دگہ یک پربندے نیمگا شمئے تباں کنیں وشنود۔ اگاں شمئے ٹیلیفون کہ لگ انت، گڑا دیوان ءِ توکا ہوار کنگ بنت۔ مڑاداراں، وہد و پاس ہم وتی گڈی سیمسراں سر بوگی انت و منی کرا ایر انت دراج بریں کلوہے کہ منا شمع مسکین ءَ دیم داتا، منا میسج کتگی، بلے میسج نیتکا، بلکنا منا واٹس اپ ءَ اتکا۔ باز جوانیں یک کلوہے شمع مسکین ءِ۔ گوشاں کہ وشی شمئے سکیانی دیمپان بہ بات انت۔ او آمین بات ثم آمین۔ او ماشاءاللہ، ماشاءاللہ، تئی لوٹوک 9000 ءَ سر بوگا انت۔ او تئی یوٹیوب ءِ عکس باز شوک و جلوہ ناک و ڈولدار و براہدار و زیبدار انت۔ گوشدارگ ءَ ابید اشانی چارگ ءَ دلاں تاہیر رسیت۔ و ریڈیو ءِ گوشداروک ریڈیو ءَ کلوہ دیم نہ دینت، کجا یوٹیوب ءَ دیم دینت؟ و آہاں نہ گوشاں، منی گوں یوٹیوب ءِ گوشداروکاں گوں دزبندی انت، گوں دزبندی انت۔ ہمدا چہ دارن ءَ پدا ٹیلیفون ہوار کنیں۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی، جنید نور، تئی ٹیلیفون ما زاناں نہ لگی۔ تئی ساتھ تو مارا گوشدارگ ءَ گوں تئی گوہارکانی ہمراہی ءَ، مئے گوہارانی ہمراہی ءَ۔ جی، جی، بالکل۔ یلہ جان، منا میسج انچو کتا کہ ما پورا کتا منا، انچو جی۔ بے صبری کتا کہ ما اے دمان آ دمان لارگ ما حال احوال کتا۔ جی، جی، نہ، نہ۔ جی۔ جی، جی، بلے۔ جی، جی، بالکل، بالکل، ما سرپداں۔ لک ہزار وار منتوار گوشدارگ ءِ، دوستدارگ ءِ، آہگ ءِ گوں ہمراہداری کنگ ءِ۔ ما مرچی زند ءِ رد و بند ءِ و زند ءِ ہما ردکاری ءِ سرا گپ جنگ ءَ ایں، رد و بندانی سرا گپ جنگ ءَ ایں و رہبندکاری ءِ سرا گپ جنگ ءَ ایں۔ ما شاں ہرچ کارے پہ رہبند ءِ ردا بہ بیتیں، روحا بہ بیتیں، گڑا یقیناً مردم گیگ بیتیں۔ بلے تئی ٹیلیفون سست شت جنید نور، پدا تو ٹیلیفون کہ لگی گڑا دیوان ءِ براہ جوڑ کنگ بیتیں۔ اچھا، گوشاں کہ منی گوں یوٹیوب ءِ گوشداروکاں گوں دزبندی انت کہ اے مراگش ءَ گیشاں چہ گیش شنگ و شیئر بکن ات و لائک و سبسکرائب ہم بکن ات، دانکہ لوٹوک سبسکرائبر گیشتر بہ بنت و دیم روی بکنت۔ دائم جنزان بات ئے، دیم پہ مرادانی منزل ءَ، اللہ ترا ہمک گام ءَ سوبین بکنت۔ آمین ثم آمین۔ تو گوشگ ءَ ئے و دیمتر تو گوشگ ءَ ئے کہ ردکاری ءِ تہر باز بنت۔ ردکاری ءِ تہر باز بنت۔ و سجا ہدا ءِ ہما دراہیں کار ردکار انت، چوش کہ روچ ءِ درآہگ و ایر رشت و موسم ءِ سرد و گرم، سردی ءِ یا سبزی و نیوگ گرماگ ءَ بر نہ کنت و گرماگ ءِ سبزی و نیوگ زمستان ءَ نیاہنت۔ و بلوچاں گوشتہ کہ مرچیگیں کارا پہ باند ءِ واسطہ، باندات ءِ واسطہ ہچبر ایر مکن و باندات ہچبر نئیتیں و باندات پدا مرچی بیت و سہبا چمانی ہما پچ بوگا بگر داں شپا چمانی بند کنگا، بزاں سہبا مہلا مردم پاد کیتیں و بنداتا وتی اللہ ءَ یات کنت، تلاوت کنت، گڑا دراہیں روچ پہ وشی گوزیت۔ اگاں مردم دیراں پاد کیت و چک اسکول ءَ روگا پشت کپیتیں، لوگ واجہ ءِ کار ءِ وہد روت۔ اگاں مرچی گداں ایر کنت، گڑا باندا شودانے، بلے باندا دو ہمینچو بنتیں۔ اگاں وتی ہما گداں مہلا دوچگا بندات مکنت، گڑا ائیدا گد ہلاس نہ بیتیں۔ ایوکا زالبولا میار پر نیست۔ مردین اگاں پہ وہد چہ بازارا نارشتاں میاریتیں، گڑا زالبول دیراں کنور بنت و زہگ واتر بنت، گڑا شد لاپ بنت و زہگ پہ وہد وتی اسکول ءِ کاراں مکن انت یا رونت، اچھا، مکن انت یا رونت، یات مکن انت، گڑا چکاس ءَ بے سوب بیتیں۔ و من سہب ءِ 5:30 ءَ پاد کایاں، نیمروچ ءَ دانکہ تئی مراگش ہلاس نہ بیتیں، نہ وپساں، بزاں 4 بجہ وپساں و شپا 12 یا 12:30 ءَ وپساں۔ باز جوان، لک منت وار۔ شمع مسکین، کہ تو یوٹیوب چینل ءِ بارہ ءَ یک دزبندی کتگ ءَ، بہرحال مئے ہوں دزبندی ہمیش انت کہ مارا گیشاں چہ گیش سبسکرائب کنگ بہ بی، گیشاں چہ گیش چارگ بہ بی، دانکہ واچنگ ٹائم بہ بڑیتیں۔ او ما نوں قریب ایں مونیٹائزیشن ءِ، گڑا مونیٹائز کہ بیتیں، گڑا چینل یقیناً کمائی ءِ نیمگا روتیں۔ او ای کمائی پہ ضرورت منداں یقیناً یک بلاہیں کمائی بیتیں۔ بہرحال، ما امید کنیں، ما امید داریں چہ شما چہ کہ گیشاں چہ گیش، مئے مقصد اے نہ ایں، مئے مقصد ایش ایں کہ ما وتی گوشداروکاں انٹرٹین بکنیں، نئے کہ پہ کمائی ءِ ہاترا، بلے مرچی باندا چینل کہ جوڑ کنگ باں پہ کمائی ءِ ہاترا، بلے مئے گوشگ ءِ مقصد ایش ایں کہ شما وتی جند ءِ زبان ءَ گوشدارے، شما وتی جند ءِ پروگرام ءَ اشکنے، وتی ریڈیو ءَ ماں سوشل استان ءِ توکا اشکنے، و یقیناً آ پدا ریکارڈ بنت، ایر بنت، آہانا کجام بھی وہدیا تو ریپلائی کت کنے۔ یعنی گوشگ ءِ مقصد ایش ایں، مئے آؤکیں پدریچ کیتیں، آ ہم گندیتے کہ اوہو، اے ڈولیں ہم مردم بوتا، اے ڈولیں ہم کار مئے پیریناں کتا، مئے گوستیں مردماں کتا۔ شمئے کلانی گوں دل ءِ جہلانکا منت واراں، خاصیں رنگا شمع مسکین و خاصیں رنگا جنید نور و منی گوہارکانی کہ آئی ءِ ٹیلیفون نہ لگیت، گڑا ما گوں ہمے میسجا کنیں، چہ شما چہ لوٹیں اجازت۔ و مزاناں کہ بجلی وتی وہد و پاسانی ٹائم انت، آ روتیں برے برے کمکی، برے مہلا روتیں، برے برے دیرا روتیں۔ گوں ہمے پیغام ءِ گوما کہ وتی کاراں پہ وہد بکنے و ردکاری راہبندے بٹہینے و یک راہبندے بٹہینے دانکہ شما پشت مکپے و ہما قومانی وڑا سوبین ببے کہ آ قوم یقیناً آہاں دیمروی کتا۔ اللہ گنج رحمتانی باہوٹ باتے۔